أنتما أنت تحبهما. أو تحبه يا سليم؟ أنا عرفت فلان وفلان وفلان وفلان، عاشرته وعاشرت غيره، إن جيتهم بإحسان ما جو بالإحسان، يعني أنا غلطان بأشياء كثيرة، غلطان عز الناس ذي ما لهم شان، أنا أدري الناس الحقيرة حقيرة، كم شفت في الدنيا من أشكال وألوان، كم عشت فيها أيام صعبة مريرة، وأنا من أيام الطفولة إلى الآن كبرت والدنيا بعيني صغيرة، ما دام عندي عز بعيش سلطان، من هو ذليل النفس صعب استشيره، أموت في عزه ولا أعيش مهتان، صحيح فقري بس نفسي كبيرة، والشخص ذي في ساعة الضيق ما بان، ما فادني حتى بحاجة يسيره، الشخص ذي في ساعة الضيق ما بان، ما فادني حتى بحاجة يسيره، ما بحسبه بريال لو كان من كان، خله يروح وكثر الله خيره، خله يروح.